السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ٻولیندا پیاں محمد امجد بلوچ، وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں پاندھی آں پندھ کریندا رہ وینداں۔ جیئیں سویرے تہاݙے نال الایا ہم جو میں اڄ سفر کریندا پیاں رجھان مزاری۔ اے رجھان مزاری دے علاقے دے وچ میں سفر کریندا پیاں، جیڑھا ہݨ میں سفر کریندا پیاں کوٹ مٹھݨ کنوں تقریباً کوئی 25 کلومیٹر دی، 30 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے جیڑھا میں روڈ کیتی وینداں تے اے وسیب ݙکھیندا پیاں تہاکوں۔ اے رجھان مزاری دا ہک علاقہ ہے۔ اتھوں دا ہک سردار ہا، نامی گرامی سردار ہا، تہاکوں معلوم ہے، سردار عاطف خان مزاری شہید۔ اے ہوندا علاقہ ہے تے اے روڈ جیڑھا ہے انہاں دے دیرے دے اتے ویندا پئے۔ اے روڈ جیڑھا ہے انہاں دے دیرے تے ویندا پئے۔ اے مسجد ہے، اللہ دا گھر ہے، انہاں دا بݨایا ہے، انہاں دے ہتھیں دا۔ تے اے جیڑھا سامݨے تساں گھر ݙیہدے پیو تے دیرہ ݙیہدے پیو، سردار عاطف خان مزاری شہید۔ اے ہوندا گھر ہے تے ہوندا علاقہ ہے، ہوندا وسیب ہے۔ اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے تے چھوٹے موٹے جو گناہ ہن او وی معاف فرماوے۔ اے انہیں دا علاقہ ہے، انہیں دا وسیب ہے تے ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ زیادہ تر اتھاں جیڑھی کاشت ہے کݨک دی ہے، ڈھیر ساریاں قوماں ٻیٹھن، بے عمیق قوماں ٻیٹھن، جیندے وچ سب توں وݙی جیڑھی قوم ہے او مزاریاں دی ہے، کیونکہ سردار وی اتھوں دا مزاری ہا تے قوم وی سب توں زیادہ جیڑھی ہے مزاریاں دی۔ اے انہیں دا دیرہ ہے، اے سامݨے جیڑھا ݙیہدے پیو سو سردار عاطف خان مزاری دا اے دیرہ ہے۔ تے دیرے دے اتے آ ڳئے سے، اساں اتھاں ہک دوست ہاں، اوکوں ملݨے، پتہ کریندوں اگر ہے تاں اوکوں مل پمدوں۔ فی الحال تاں کوئی کائنی ودا، میݙے خیال ہے بند ہے۔ تے اے سردار صاحب دا، اللہ پاک اوکوں جنت اچ کروٹ کروٹ اعلیٰ مقام عطا فرماوے۔ اے انہیں دا دیرہ ہے سردار عاطف خان مزاری دا۔ ہے کوئی کائنا، پتہ کریندوں بندے دا۔ اے دوستو، انہیں دا دیرہ ہے، اے ݙیہدے پیو سے انہیں دی بیٹھک۔ اوئے ہوئے ہوئے، کمال دا انسان ہا بندہ، سردار عاطف خان مزاری شہید۔ اے انہیں دی بیٹھک ہے وے، اے انہیں دیاں کرسیاں نے، اتھاں کرو پنچایت اپݨی ٻلہیندے ہن، اتھاں فیصلے کریندے ہن۔ تقریباً کوئی 100، 150 کرسی پئی ہے۔ ݙیہدے پیو سے اے دیرہ ہے انہیں دا، پچھوں انہیں the back side تے گھر ہے۔ اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ کل نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت کا ذائقہ چکھنا ہے۔ یا رونقاں ہن یا او شہید ایں دنیا تے نہیں رہ ڳیا۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو اے دیرہ ہے اوندا۔ تے تقریباً 100، 200 کرسی ہوسے، جیڑھی جتھاں او ٻہہ تے فیصلہ کریندے ہن۔ ݙیہدے پیو سو تساں۔ اے تصویر سامݨے پوسٹر لڳیا کھڑے سردار عاطف خان مزاری دا۔ سردار خضر خان مزاری تھی ڳیا، سردار ریحان خان مزاری تھی ڳیا۔ ریحان خان ہوندا پتر ہے، سردار ریحان خان۔ تے جیئیں تہاکوں آکھیا وعدے دے مطابق جو اے علاقہ تہاکوں وزٹ کرویساں، تے میں آ ڳیا، اے انہیں دا دیرہ سردار عاطف خان دے۔ بندہ پتہ کرݨ ڳئے۔ ساݙا اتھاں ہک دوست ہے، اونکوں ملݨا ہا۔ اے دوستو، جیڑھا تساں علاقہ ݙیہدے پیو تے اے جیڑھا دیرہ ݙیہدے پیو، سردار عاطف خان مرحوم شہید دا دیرہ ہے۔ تے میں ہیں ٹائم انہیں دے دیرے دے اتے آ چکیاں۔ جیئیں تہاݙے نال وعدہ کیتا ہم جو بے میں اے علاقہ ݙکھیساں تہاکوں۔ تے اے جیڑھا تہاکوں وسیب ݙکھیم سردار عاطف خان شہید مزاری، اے انہیں دا علاقہ ہے تے اے انہیں دا دیرہ ہے۔ اتھاں 100، 150 کرسی پئی ہے۔ مرحوم اتھائیں کر ٻہہ تے فیصلے کریندا ہا۔ کل نفس ذائقۃ الموت، اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ ݙکھاوݨ دا مقصد اے ہے جو بھئی ݙیکھو، اے جیڑھا خوبصورت انسان تے اے جیڑھا خوبصورت اوندا دیرہ، اے جیڑھا خوبصورت اوندا علاقہ، ہر شے خالی ہتھ چھوڑ تے ونڄݨا پوندے۔ اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تے ݙیکھو، اوں بندے دی محنت ݙیکھو، ایں علاقے واسطے بڑا رحم دل انسان ہا۔ اوندے ہی فوتگی دے اتے چرند پرند، ہر مظلوم، ہر غریب بندہ رنے، کیونکہ ہمدرد انسان ہا، غریب پرور ہا، غریبیں دی مدد کریندا ہا، ٻہوں ہی اچھا انسان ہا۔ اے ݙیکھو، دیرہ ݙیکھو اوندا۔ اے دوستو، اساں ویندے پیوں، اڄݨ اندر وی دیرہ ہے۔ شاہد کریم ساݙا بھرا ساݙے نال چلدا پئے۔ انہیں آکھے، اے تاں ہی چھوٹا دیرہ، دیرہ تاں پچھوں ہے۔ دیرہ پچھوں ہے، پچھلا تہاکوں گراؤنڈ ݙکھینوں، دیرہ ݙکھینوں۔ اے دوستو، انہیں دا دیرہ وے تے اے گھر وی ہے۔ اے باغ وچ روڈ ویندا پئے سدھا سامݨے۔ تے اساں وی دیرے والے پاسے ویندے پیوں۔ پہلے جیڑھا دیرہ ݙٹھے وے تساں، سابقہ ݙکھائے سے تہاکوں، اتھاں آپ فیصلے کریندے ہن۔ تے اے جیڑھا دیرہ ہے انہیں the personal, جیڑھے مہمان آندے ہن انہیں دے پرسنل، تے اے انہیں the personal دیرہ ہا۔ اے انہیں دے سیکرٹری تھی ڳئے، رؤف خان، اے انہیں دے پرسنل سیکرٹری ہن تے او اتھاں کے ݙیکھ بھال کریندے ہن۔ اے ٹوٹل جیڑھا ایریا ہے ہنہیں دی کسٹڈی وچ ہے۔ اساں آکھے اے ݙوجھا پرسنل انہیں دا دیرہ وی ݙکھا گھنوں۔ تے گݙی ہنہیں دی ہے۔ تے اوندے بیٹے سردار ریحان خان مزاری، اے انہیں دے پتر دی گݙی ہے۔ تے اے جیڑھی ݙیہدے پیو تساں گݙی ہے، سردار ریحان خان مزاری، انہیں دے لخت جگر، اے انہیں دی گݙی ہے تے اے انہیں the personal دیرہ ہے۔